Salut tout le monde, j'espère que vous allez bien. مرحبا بكم في la chaîne It's USTH Beast Help et donc j'ai une nouvelle vidéo. C'est la troisième partie les circuits combinatoires où les حنشوفوا فيها le comparateur. حنشوفوا comparateur à un seul bit ou comparateur à deux bits. Alors, comparateur. قبل ما نروحو نبداو comparateur de deux nombres à un seul bit ou là à deux bits, نشوفو شنو هو le principe تاع هذا الcomparateur. Alors le comparateur, c'est un circuit qui permet de comparer les valeurs numériques de deux nombres binaires A et B et indiquer si A est supérieur à B ou la A inférieur à B ou la A égale à B. وأول حاجة حنشوفوها le comparateur de deux nombres à un seul bit. هذه la forme c'est la plus simple des comparateurs اللي فيها deux nombres A ou le B. هاوليك الكومباراتور تاعنا ça veut dire عندنا deux entrées تخرج لنا trois sorties parce qu'il compare لنا est-ce A qui يكون A supérieur à B, qui يكون A inférieur à B, qui يكون A égal à B. نشوفوا دوكا لا table de vérité تاع هاد لو كومباراتور تاعنا A supérieur à B نسموها زعما S1 هادي نسموها S2 هادي نسموها S3 يعني ما يهمش المهم تقولوا لهم وين راهي ال S تاعنا. alors عندنا هنا les deux nombres binaires ديالنا A et B نكتبوا لا table de vérité simple هنا درتها تاع 4 باسكو عندنا deux entrées. bon عندنا 1 عندنا 1 et B عندنا نكتبو كي يكون A supérieur à B كي يكون A égal à B كي يكون A صغير على B. alors A 0 B 0 ça veut dire A égal à B نديرو وين A égal à B 1 وهنا نكتبو les états 0 هنا A égal à 0 B égal à 1 ça veut dire A راهي inférieur à B ça veut dire نكتبو هنا le 1 ديالنا. هنا A égale à 1 B égale à 0 ça veut dire A راهي supérieur à B ça veut dire نكتبو هنا le 1 تاعنا A supérieur à B وباقي les états de 0. وهنا A égale à 1 ou B égale à 1 ça veut dire A égale à B نكتبو في A égale à B 1 و les deux الاخرين نخلوهم les états 0 ديالنا. نورمال شفنا لا table de vérité تاعنا رايحين نكتبوا les fonctions logiques تاعنا ولا les expressions logiques de la sortie ديالنا. عندنا حيخرجوا لنا trois expressions ولا trois sorties S1 S2 et S3. في S1 عندنا A B bar في S2 عندنا زوج نقراوها في les états 1 A bar B bar plus A B. وفي S3 كي يكون A inférieur à B عندنا وحده واللي هي A bar B. دوك نشوفوهم مكتوبين. فوالا هذيك S1 ديالنا قلنا كي يكون A supérieur à B لقيناها مره واحده هاي ليك من راهي عفوا A supérieur à B هاي ليك كي يكون A B bar. فوالا كتبتها ما كاينش كيفاش سامبليفيا باسكو لي سامبليفي. في الاس 2 لقينا زوج اللي هي A bar B bar plus A B راني كتبتهم هنا وهذه اللي كيما كنا شفناها تساوي A exor B le tout bar. نروحو نشوفو التروازيام S3 اللي هي لقيناها هنا كيكون A bar B وانا كتبتها ما كاش كيفاش تزيد تسامبليفيا. دوك هاتيك نروحو نشوفو الشيما لوجيك ديالنا نديروها في لي بورتونيل. alors بورتونيل ça veut dire لازم نزيدو لي بار ديالنا مي دوك نتفكروا كيف اذا شي واحد نسى ولا نبداو بالاس 1 اللي لقيناها A fois B bar A fois B bar. هنا كيفاش انا زدت هنا درت A fois B bar plus A bar. حنا كنا شفنا في البروميير شابيتر A plus A bar c'est 1 ça veut dire كلي ما زدنا والو. هنا زدناها باش نخرجوا في une porte logique NAND. فوالا ومن بعد جبدنا لو A كونفاكتور جبدنا ال A عامل مشترك ولات لنا A bar plus B bar. A bar plus B bar اللي هي تساوي A fois B le tout bar. إذا راكم شايفين عليها
فوالا عندنا في البورتونانت زعما ا فوا بي لو تو بار، هذه هي سي لا بورتونانت ونقدروا نكتبوها ا بار بلس بي بار. دوكاتيك هادية باش نرجعوها هادية رجعناها هكا، باش نرجعوها بورتونانت نديرو لها دو بار. فوالا وهذه هي واسمو ديالنا الاس 1 ديالنا. فوالا نروحو نشوفو الاس 2 كيفاش نديرو لها. اس 2 كنا لقيناها ا فوا بي بلس ا بار فوا بي بار ودرناها ا اكزوربي لو تو بار، مي ما يساعدناش لا اكزوربي لو تو بار باش نديرو لها بورتونانت. الوغ رحت ديريكت درت لها لي دو بار ديالنا، ومن بعد كي تقسمت البار هذه ولات لنا هنا لو بلس ولا لنا يولي لنا في وتولي لنا ا فوا بي بار بلس ا فوا بي ا بار فوا بي بار لو تو بار. فوالا هكا ولاتنا هذه نخلوها كيما راهي، وهذه تولينا ا بلس بي باسكو هاد البار تتكسر تولينا هنا بلس وهنا تولينا ا دو بار بلس بي دو بار. فوالا هكا ولاتنا ولو دو بار يروحو صافدير ا دو بار ايغال ا والبي دو بار ايغال بي. فوالا هكا ولات لنا ا فوا بي بار هذه ما تبدلتش من الاول فوا ا بلس بي لو تو بار. دوكاتيك واش نزيدو نديرو، دوكاتيك هذه نوزعوها على هذه ديال نضربو ا فوا بي بار بلس بي فوا بي لو تو بار. فوالا كيما راني دايرتها هنايا. ومن بعد لازم نحو هاد لو بلس ديالنا ويرجع في صديق هاد البار تتكسر تقسم على هادي ولا هادي وهاد البلس تولينا في صديق تولينا اي ماشي او. فوالا هنا كي راح تكسرت هذيك البار وقسمناها على زوج ولات لنا هنا اي صافدير هنا نزيدو نديرو دو بار مي ما يصرا والو، نزيدو برك لي دو بار اللي هما دو بورتوناند. فوالا هذه هي الاس 2 تاعنا. ودوك نروحو نشوفو الاس 3. اس 3 تشبه الاس 1 باسكو العكس تاعها. الاس 1 لقيناها ا فوا بي بار، هنا ا بار فوا بي. هنا اوسي نزيدو بي بلس بي بار اللي هي تساوي الواحد ما حيصرا والو، ومن بعد نجبدو البي عامل مشترك. فوالا بعداتيك مور هادية كي نجبدوها من المشترك عندنا ا بار بلس بي بار اللي هي تساوي ا فوا بي لو تو بار. فوالا ومن بعديك هادي نديرو لها لو دو بار ديالنا وهذه هي الاس 3 ديالنا. فوالا دوكا نروحو نشوفو لوجيغرام تاع هادي كيفاه نديروه. بون عندنا دو زونطري اللي هي الA والB، لازم يخرجوا لنا منهم 3 سورتي كي يكون A supérieur à B ou A égal à B ou A inférieur à B. alors نبداو عندنا الاس 1 والبي 1 شحال لقيناهم. فوالا الاس 1 لقيناها ا فوا بي بار لو تو دو بار، والاس 3 لقيناها بي فوا ا فوا بي لو تو بار نزيدو لهم لو دو بار. صافدير واش كاين بيناتهم عامل مشترك ا فوا بي بار، يعني لا بروميير نند الاولى نزيدو نضربوهم في الا وحده نزيدو نضربوها في البي. دوك نشوفو كيفاش نديروها. الوغ عندنا هاي ليك لو ا تاعنا هاوليك لو بي تاعنا نديرو لهم لا بورت لوجيك نند الاولى، صدير تعطينا ا نجبدو منا ا ومنا بي نديرو لا بورت لوجيك نند تولينا ا فوا بي لو تو بار. عندنا الاس 1 تساوي هذه فوا ا لو تو بار، صافدير نزيدو هادية نخرجوها منا نزيدو لها لو ا تولينا ا فوا A fois B bar le tout bar. هذه la première نند الأولى تاعنا. نزيدو لها la deuxième porte logique نند، ça veut dire حنزيدو لها la deuxième bar باش تخرج لنا الاس 1 اللي A inférieur à B. نروحو نشوفو الاس 3 كيف ça veut dire هذه اللي لقيناها نزيدو نضربوها فوا البي نديرو لها البورت لوجيك نند تاعنا تولينا B فوا
A fois B bar le tout bar. نزيدو نديرو لها une autre porte logique NAND باش نزيدو la deuxième bar تاعنا باش نخرجو في S 3 اللي هي A inférieur à B اللي تساوي هذه النتيجة. ومن بعد نروحو نشوفو ال S2 تاعنا A égale à B. شحال لقينا A égale à B؟ هايليك وين كاين السهم الثلاثي سي هادية اللي A فوا B بار اللي لقيناها النتيجة الأولى تاع ال S1 مع ال S3 سافودير نديرو لهم كلي المجموع تاعهم فوالا. سافودير واش نديرو هذيك النتيجة الأولى اللي لقيناها في لا دوزيام بورت لوجيك ناند تاع الاس مع هادي نديرو لهم اون بورت لوجيك ناند. سافودير هادي كيفاش تولي دوك نكتبها لكم هنا كيفاش تولي هنا. alors تولينا هكا ونزيدو لها اون اوتر بورت لوجيك ناند باش ديرنا لا دوزيام بار وتخرج لنا كيما الاس 2 ديالنا. Alors, donc nous jouons le comparateur de deux nombres à 2 bits. Voilà, le comparateur de deux nombres à 2 bits, ça veut dire le A tout ça oui le A1 ou le A0 ou le B tout ça oui le B0 ou le B1. Ça veut dire qu'on a 2 bits. Voilà, on a 1, 1, B1, A0, B0, mais ça veut dire que les deux entrées, ou là, je sais pas, mais on a 4 entrées, on a 3 sorties, c'est S1, S2, S3, A supérieur à B, A égale à B, A inférieur à B. وقتها نقولوا A est supérieur à B. A est supérieur à B si A1 supérieur à B1. Ou, ça veut dire plus, A1 égale à B1 et A0 supérieur à B0. Ça veut dire la deuxième ou plus, لازم تكون A1 égale à B1 ou A0 كبيرة على B0. Voilà. وقتاش تكون A égale à B يعني S2 si A1 égale à B1 et A0 égale à B0. Voilà. Ou A inférieur à B si A1 est inférieur à B1 ou A1 égale à B1 et A0 inférieur à B0. Voilà, donc il faut le logigramme ديالنا كيفاه راح يجي. Alors le principe de la logigramme تاع comparateur à 2 bits تشبه l'additionnaire complet parce que كيفاش درناه ب 2 demi additionnaire. هنا راح نديرو 2 comparateurs à un seul bit باش نديرو comparateur de 2 bits. Alors le premier comparateur c'est faire 2 entrées 3 sorties dans le A1 ou le B1 ou هنا le A0 ou le B0. Voilà. نروحو باش نشوفو باش نديرو A inférieur à B si A inférieur à B1 ou porte logique ou A1 égale à B1 et A0 supérieur à B0. C'est-à-dire باش نروحو نديرو هنا في اللوجيكام تاعنا هايليك A1 inférieur à B1 ou عندنا A1 égale à B1 مع A0 et B0 A0 égale à B0. نبداو بهادية ندو A1 égale à B1 ou B0 A0 supérieur à B0 هادو نديرولهم porte logique et هايليك ديناها منا فوالا وزدنا لها هادي درنا لها porte logique et بعد ديك هاد لا سورتي زدنا لها نزيدو لها et ou ça veut dire porte logique هاولي ou تاع ou زدنا لها هادية A inférieur à B1 فوالا لهنا ou هادي اللي كنا جبناها A1 égale à B1 et A0 supérieur à B0 اللي كانت خرجت هنا درنا لها هادية porte logique ou خرجت لنا A supérieur à B. Donc, نشوفوا A égale à B. Si A1 égale à B1 et A0 égale à B0. Ça veut dire هنا A1 égale à B1
و A0 égale à B0. نديرو n'importe logique et ولا and. Voilà. هايليك A1 égale à B1. Voilà. ونزيدو ندو B0 égale à A0. ندير n'importe logique and ولا et وتخرج لنا S2 تاعنا واللي هي A égale à B. دوكا نروحو نشوفو S3 c'est A inférieur à B. عندنا كي يكون A1 inférieur à B1 ou A1 égale à B1 ou et A0 inférieur à B0. Voilà. نبداو بهادية A1 inférieur à B1. نبداو بهادية A1 égale à B1 et A0 inférieur à B0. Voilà, هايليك A1 égale à B1 A0 inférieur à B0. نديرو لهم لا بورت لوجيك and باسكو A. بعد هادي نزيدو لها ou A1 inférieur à B1. هادي فوالا مع لا سورتي الاولى اللي لقيناها تخرج لنا الاس 3 تاعنا اللي هي A inférieur à B. وهكا نكونوا لحقنا نهايه الفيديو ديالنا. ان شاء الله تكونوا فهمتوا بيان. اذا عندكم اي تساؤلات تقدروا تتواصلوا معايا في صفحتي على الانستغرام ولا في البريد الالكتروني ولا جوست تكتبوا لي تحت في لي كومونتير وبارطاجيو لا فيديو قد ما تقدروا باسكو قد ما تمد قد ما يمدلك ربي. اي ا بيانتو.